بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔ اے چیزے منی پت وت گشندہ بوتا، منی پت ءِ نام بوتا خدا بخش۔ منی پت ءِ آواز منا و گون نہ ایں، آئی چارک منا و کست۔ سبزل رند ءَ چہ تو؟ سبزل 7 سال ءَ چہ پد منی کرا اتکا۔ 7 سال ءَ چہ پد اتکا منی کرا، ما محفل کٹینتا، آخری ءَ زہیروکے من جتا یا بیمارے، آ وپتا، آئی ءَ را مردم چست کناں، ورگ چرگ دیاں۔ ہاں، پدا واپیننتی بھی ہمیشہ بھائی چنچو سال انت غریب کپتا۔ من ایشانی لوگ ءِ کرا پروگرام کہ کو، اے وت پاتکا نشتا، منا دعا نیکی کتا۔ مردم حیران بوتگ، اے وت سرا وت چون پاد۔ اچ گردن تئی رنگ مثال دخترا، تو منا شیدا کتا، بد وفائیں بے وفا۔ تو منا شیدا کتا، بد وفائیں بے وفا، آسکی گردن۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔ دروت و درہبات، شرپمندیں چاروک و گوشداروکاں، ہر ہند و جاگہ نشتگے دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، غم و گڑتی مگنداتے۔ شرپمنداں، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ چہ ہما واجہاں گند و نند کنیں کہ آہانی سیادی چہ ساز و زیمر ءَ ایں۔ آہاں وتی عمر ساز و زیمر ءَ گوں داتا۔ ساز زیمر ءِ ہمگرنچی ءَ گوں آہاں بلوچی زبان ءِ دیما برگ ءِ ہاترا وتی وہد داتا، مزنیں جہد و جکانسری یے کتا۔ او اے پڑ ءِ تہا ما گندیں بازیں انچیں نامداریں گشندہ استاں کہ آ وہد ءِ مجانی تہا اندیم انت، ظاہر نیاں۔ بلے وہدے آہانی توار کہ مئے گوشاں کپی تو ما وتی گوست ءِ ترانگاں کپیں، وتی گوست ءِ زمانگ مارا یات کئے۔ مرچی یک انچیں گشندہ یے مئے گوما ہم دیوان انت کہ آ توسیپ و ستا ءِ پجار ءِ ہچ محتاج نہ انت۔ من اگاں آئی ءِ نام ءَ بگراں، شما آئی ءَ زانئے و آئی ءِ گوشتگیں سوت غزل شمئے گوشانی تہا شیرکنی پٹین انت۔ مرچیگیں مئے مہمان انت بلوچی زبان ءِ مزن نامیں گشندہ استاد مراد بخش آبسری۔ بیایت گوں مراد بخش آبسری ءَ گند و نندی کنیں۔ استاد، ما ترا وش اتک کنیں وتی دیوان ءِ تہا۔ وشنام بات ئے واجہ۔ استاد، تو مارا باز وشی بوگا انت کہ تو مرچی مارا وہد داتا، مئے دیوان ءَ نشتگے، ما گوں تو ہم دیوان و ہم مجلس ایں۔ جی۔ بلے مئے نوکیں پدریچ کہ ہا گوں ساز زیمر ءَ ہمگرنچیں گوشداروکاں، جی۔ آ تئی نام اشکتا بلے تئی جند ءِ بابت ءَ نزاناں۔ جی سر۔ مراد بخش آبسری کئے؟ جی، باز نزانت، واقعی من نزان کہ بچا، آہاں کہ من دیستا، آ من شری ءَ زاناں۔ ہاں۔ آہاں کہ من ندیستا، آ من واقف نہ، نزاناں۔ باقی ایشیں کہ منی جند ءِ ساہ ہما وقت ءَ گشندہی کتا، آ وقت ءَ ایمان بوتا۔ ما استے ہر جاگہ چارتا انسانیت، اخلاق استیں، اشکتے نا۔ پیشا مردم رحم پہ ایر دستگا۔ اے اچھیں بوتگاں، ایشاں رحم پہ ایر دستگاں کتا۔ تئی پیدائش استاد کجے گی؟ منی پیدائش چونہا آپسرے جندے گی، بلے ما ملکا پیدا بوتگاں۔ جمادار یعقوبی ملکا۔ ملک کجام ملکا؟ جمادار یعقوب صاحب ہے۔ اے کجام جاگہ؟ اے دا آپسرے توکا ایں دا، مچکدگا۔ بلے۔ تو چی ونتا؟ ما سر اسکولا ونتا، قرآن شریف بھی ما ونتا۔ سے رندا ما قرآن شریف ختم کتا، پس کشتا، یک اللہ ناما داتا، او باقی اسکولا بھی ما ونتا، او پدا ما ملازمت کتا۔ ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ تئی ملازمت، تو ایز چے کارا بوتگے اودا؟ ما اودا سمجھے شروع ءَ جونیئر کلرک بوتگوں، پدا ما سینئر، پدا اسسٹنٹ، پدا سپرنٹنڈنٹ، سپرنٹنڈنٹ ءَ پدا ما ریٹائر بوتوں۔ جی۔ استاد مراد بخش آبسری، مئے چاروک گوشداروک المی ءَ چہ تو اے گپ ءَ زانگ لوٹاں کہ تئی زمانگ ءَ آ وہدی کہ تو گانا یا سوت گوشگ بندات کتا، جی، جی۔ تئی کش و کرا دگہ گشندہ بوتگاں یا تو چہ کیا سکتا، کیا چہ در برتا؟ بلے، منا چونہا وتارا اے چیزے، منی پت وت گشندہ بوتا، منی پت ءِ نام بوتا خدا بخش۔ منی پت ءِ آواز منا و گون نہ ایں، آئی چارک منا گون نہ ایں۔ اشکتے منی پت جنوکیں مردے بوتا، آپسر ءِ توکا ہر کس ءَ تو جست بکنے، وہ خدا بخش شاعری کتا، گانا جتا، سوت جتا، ایشی آواز چون تے چہ پیم جتا۔ ما پاد نیتکاں دیوانا چہ۔ وقت خدا بخش کا شروع کتا، ما پاد نیتکاں چہ دیوانا۔ اچھا۔ ما وت بھی نشتگوں، منی پت بوتا، نو خیر وہ نیست ہیں۔ ما ای دیوانا نشتگوں، چہ صحبا ما پاد نیتکگوں۔ منی پت آواز انچیں آواز شیرکنیں بوتا اور انچیں جنوکے منی پت بوتا۔ ما چہ پتا چہ سر ساز سکتا۔ اشکتیں۔ بلے کسانی ءَ چو پدا یکے کرا شتگے کسے؟ پدا اشیں کہ ما اچھا، پتا سکتگا دا نمائشی بو۔ آ وقت سک دیریں نمائشے گا۔ چو سال ترا سان یاد ہے؟ سان منا نو یا منی 1973 آگا، 1974 ہمینچکا۔ ادا چنی بو نمائشی بو، ما شو جاڑک لوٹائینتگا، او شفیع ما دعا لوٹائینتگا تا کراچی ہے۔ گڑا وقت کہ ما شتوں گو اودا من شوقا، منا داتے پروگرام، من جت گانا، گڑا چمودا چہ ما مشہور بوتوں۔ چمودا چہ مشہور بوتوں، گڑا منا محفل ہوں ملے، منا دیوان ہوں ملے، تا حال ما ہمے حسابا چلگا ہوں۔ ترا یاد بی کہ آ وہدی تو اسٹیج سرا گوشتی اولی سوت یا گانا کجام ات؟ بلے اولی سوت منی ہمشہ آسکی گردن تئی رنگ مثال دخترا، تو منا شیدا کتا بدوفائیں بے وفا۔ آسکی گردن تئی رنگ مثال دخترا، تو منا شیدا کتا بدوفائیں بے وفا، تو منا شیدا کتا بدوفائیں بے وفا، آسکی گردن تئی۔ واہ۔ نہ راجا رزو، نہ قوما رزو، منی زندگانی تو برباد کو۔ نہ راجا رزو، نہ قوما رزو، منی زندگانی تو برباد کو، تو برباد کو۔ آسکی گردن تئی رنگ مثال دخترا، تو منا شیدا کتا بدوفائیں بے وفا، تو منا شیدا کتا بدوفائیں بے وفا۔ واہ، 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 استاد۔ آسکی گردن تئی۔ باز وش استاد، باز وش۔ گڑا تو اے سوت کہ گوشت، تو اے تئی مشہوری ءِ نامداری ءِ سوب جوڑ بو؟ جوڑ بو، منی نامداری ءِ سوب جوڑ بو، او ما ہمے سوت ءَ، آ ٹائم ءَ ما جوان اتاں، آ ٹائم ءَ ہمے شوق، عشق سک تیز ءَ، گڑا ما ہمدا چہ مشہور بوتوں۔ گڑا ترا پدا آ ترا یاد بی کہ اولی پدا آ دیوان ءَ چہ پد کجے دیوان بوت ترا برتش کہ بلے، آ دیوان ءَ چہ پد گڑا مئے ادا نائک مراد نامے نستگ ءَ، ایش ہوٹلے کشتگ ءَ، نائک مراد، اے عبدو فٹبالر ءِ ناکو ءَ۔ اشکتے نا، ایشی ءِ کرا لوڈ موڈک استگا، مئے اولی پروگرام پدراکا لگتا۔ اولی سرا ما محفل پدراکا کتا منظور جان سورا، سید محمد چکے۔ تو اولی پروگرام شتے سازندہ تو کجا چہ شوہاز کتگاں، چون زانتا، کئے کئے بوتگاں تئی سازندہ؟ سازندہ منی خدا بخش نامنی بوتا، طبلہ والا منی حسن نامنی بوتا، کنجری والا منی چارلی نامنی بوتا۔ ابراہیم چارلی۔ ہاں، اے است و حیات ءَ؟ نہ، نیست ءَ۔ بینجو گڑا کے بوتا؟ بینجو والا خدا بخش۔ خدا بخش۔ ہاں۔ اے ہمے آپسرے نندوک بوتا؟ اناں سر، ڈگاری کہنے کی بوتا۔ ہاں۔ ڈگاری کہنے کی بوتا۔ آ کہ تئی زمانگ ءَ آ کہ سازندہ بوتگ، کس پش نہ کپتا؟ آ، پش نہ کپتا۔ گڑا اے زمانگ ءَ مراد بخش آپسری کہ سوت گوشگا ایں، تئی کر و گورا کیچ ءِ دمگاں گشندہ کے و کئے اتنت دگہ؟ اے ٹائم کہ من گانا گوشت، جی ہو۔ من کس نہ دی۔ اچھا۔ من کس کے سبزل رند چہ تو؟ سبزل 7 سال ءَ چہ پد منی کرا اتکا۔ 7 سال ءَ چہ پد اتکا منی کرا، ما محفل کٹینتا، آخری ءَ زہیروکے جتگے، ما محفل بند کتا۔ اچھا۔ جی، جی، جی۔ گڑا ایشی ءَ چہ اے زمانگ ءَ دگہ کس دگہ کیچ ءِ توکا مطلب چشیں نام نہ کس، قسم خدا نہ بوتا، کس کہ کس من نہ دیتا۔ ہاں۔ صرف من جند ءَ سا بوتا، من ترتا سوران سرا گانا جتا۔ اشکتے دنیا بھی اے چیزے گواہیں منی۔ گڑا آ وہدی تو شتگے سورانی سرا گانا جتا، شمئے مز چچو، شما ڈیمانڈ کتا کہ مارا انچو زر بدیے یا مردماں وت داتا؟ اناں، ما ڈیمانڈ نہ کتا۔ آ زمانہ تو سی انچیں زمانے بوتا، غریبی زمانے بوتا۔ مارا 4000 داتا ما جتا، 3000 اش داتا ما جتا، دروگا فائدہ نی نا۔ صحیح۔ انو کی بچو گوشے مارا لکھ، 2 لکھ نہ دی، ما نہ جانا۔ ہاں۔ بلے مئے زمانہ مارا داتگے ما زرتا، نہ داتگے ما کار شر کتا داتا اتکگاں۔ اچھا، آ زمانگ ءَ موبائل زمانگ نہ بوتا، ٹی وی و اے چیز نہ بوتا۔ نہ بوتا سر۔ تو چو وت زانتا کہ مراد بخش مشہور ایں، آئی مردم زانگاں، چون مطلب تو زانتا کہ ترا مردم پجارگاں، بازار یا جاگے ڈیک داتا مردماں ترا؟ ہاؤ۔ یا لوٹتا؟ بلے، اے چیز بارہ شے کہ ما کہ گانا جتا، گانا محفلاں سرا رہے سورے دنیا کہتے ہیں۔ ہاں۔ ہر کا منا پجا کائی، ہر کو ملی کو۔ اچھا نہیں؟ بلے، تو کجا کجا شتگے پروگرام، کجا کجا جتا؟ سر جی، ما پروگرام جتا، ما چونا کوئٹہ بھی جتا، کراچی ہوں جتا، ایران جتا، دبئی جتا، مسقط جتا۔ ہاں۔ ہاں۔ تو ما دیستگ، ما کسانی ءَ تو باکس ترا گون بوتا، برے برے کہ تو گنگنائینگ لگتے، باکس ءَ گون، اے تئی ردم بوتا چون اے ترا؟ منی ردم بوتا، ایشی ذریعہ من چچو باکس پروشتا۔ چچو باکس۔ باکس ءِ خیال ترا چونی آت کہ باکس ءَ بزورت؟ وجہ ایشی کہ منی پرندا۔ باکس ایشی کہ باکس ذریعہ منی یعنی ردم سیٹ بوتا۔ ما باکس کہ جتا، گڑا منی وزن اتکا پورا۔ اس کے باکس چچو باکس ما پروشتا۔ نا یقین باور کنے۔ ہاں، باکس ذریعہ منی ٹیکا۔ انو ما شتو ما پشکانا، ما می گانا انو جتگاں شما اشکتاں۔ باقی من جتگ من اشی واجہ من کہ گوشی تو بے باکس گانا نہ ترا ہچ گون نہیں، ما سگریٹی پوستے درتا جنگاں۔ سگریٹی۔ من تری باکس و نشانی کرا، ہمیں سگریٹ پوستا درتا ما گانا گوشتگاں۔ بگندے ایشی تو کا مانا بھی۔ نہ، اے پدا گڑا استاد وجہ چی بوتا؟ اے غریبی بوتا کہ تو ساز زرت نہ کتا؟ تو مطلب باقاعدہ کلبی ءَ شتگ سکت در برت نہ کتا؟ ترا موقع نہ رستا، چی وجہ سبب؟ اناں، وجہ ایشی کہ من جنسا بوتا وتی مات پتانی یکیں بچک۔ و دومی ایشی کہ من لوگ ذمہ داری بوتا، پت بھی عاجز بوتا، مات بھی عاجز بوتا، اشکتے نا براتی منا نہ بوتا۔ من وتی لوگ سمجھے نا مات پتانی تک زندگ بوتگاں، ما ہنی عزت احترام کتا۔ ہمیں واسطہ ما غریبیں مردمے بوتگوں، ما دگہ جاگہ شت نہ کتا۔ اشکتے نام مچارتاں منا گنجائش نہ کن، و سازی من بگری اشیا بھی منا گنجائش نہ کن۔ اشکتے نا غریبی سکیں خرابیں چیزے، بلے اللہ تعالی مارا کتا نو، ارے شکر آئیے۔ اللہ شکر ہیں۔ صحیح۔ اور یکی امیری کتا، یکی غریبی کتا، یہ اللہ طرفا ما۔ مارا شکر ہیں اللہ میں ساو کہ ماں کتا، چنڈ کے نا لجری رسی، اللہ گنجیں۔ راست۔ شکر ہیں اللہ۔ اے بلاہیں گپ۔ اچھا استاد، تو گڑا اے زمانگ کہ گانا گوشگا ئے تو نوں مشہور بوان ئے، تئی لوگ مردم، تئی کماش ہیں، تئی مات ہیں یا ناکو ہیں۔ جی۔ گڑا اشاں چو ترا گوشتا مکن کتا کہ اے شریں لینے نے گانا مگوش، یا اگاں نا ترا حوصلہ اش داتا؟ منی مات پتاں منی گوما اے بارہ ہچ گپ نہ جتا۔ باقی منی والد صاحباں منا گوشتا کہ ابا تو گانا بجانے کنے نشہ مکن، ہچ قسمیں نشہ مکن، تئی آواز ابداً نہ رو۔ اشکتی ہما آواز بی۔ منی تو چکے، ما تی پت بوتگوں، ما تا اے عمر آتکوں، عاجز ہوں، ما نشہ زاد نہ کتا۔ تو منی چکے مکن اے کارا۔ اے نقصان دہ کارے، اے خرابیں کارے، تی جان گوشت ختم بی، و دومی تی زر بھی رواں تر نقصان باں، تو اے کارا مکن۔ گڑا ما پت ماتانی گپ جوانی چونیں چیزے، ما حساب نہ کتگاں۔ فائدہ نہیں۔ ما وتی حساب شتگاں۔ بگندے انچے بر بوت ما کتا بھی، انچے بر بوت نہ کتا۔ صحیح۔ اشکتے نا۔ جوانی دور بوتا نا۔ شمئے دور وش بوتا۔ یک زمانگے ترا چو یاد بی کہ تو گوشے منی کرا گوشندہ، کیچ ءِ توکا گوشندہ نہ بوتا، دگہ نیمگا تو شے بوتگے گوشندہ۔ جی ہاں۔ بلے ما اشکتا و دیستا وتی کسانی ءَ، چو ترا یاد بی کہ ناچوانی زمانگ کجا چی بندات بی کہ سورانی سرا پدا یک ٹرینڈے بندات بو کہ ناچواں برگ گوں۔ بلے ناچوانی بندات 1976 ءَ بوتا۔ 76 ءَ، 1976 ءَ بوتا۔ ادا اتکاں تربت ءَ منی گوما گون بوتا، چار چار بگا منا گون بوتا۔ اشکتے نا غریباں ناچ کتا، زر گتا۔ آنی حق داتگاں، ما زرتگاں۔ منی کلب چہ بگا پر بوتا۔ بلے چے منی برات بوتگاں، منی چک بوتگاں۔ اے اللہ انگا منا گندا گوشاں ابا۔ تنگری تک منی جند ساہ ءِ برات بوتگاں اور چک بوتگاں، ما ہنے ما نظر خراب نہ کتا۔ تا روچ مرچی ءَ درئیت یکے بوشی مراد بخش ءَ اے بگا ءِ گوما چمک جنکائی کتا، دگہ گپے کتا، نا، نا۔ منی چک بوتگاں، منی برات بوتگاں، بچا تئی کار ءَ کناں، وتی حق ءَ بزوراں۔ بلکہ منا ہرچی کناں بکناں، منا گوراں تعلق نہیں، منا اللہ لوگ جاگہ داتا، چک داتا اللہ۔ ما اے وڑیں غلطی کار نہ کتا۔ گلوکار تو کئے گوش داشتا آ زمانگا؟ آ زمانگا گلوکار مئے وقت جاڑک بوتا، شفیع بوتا، ستار بوتا، عبدالعزیز بوتا، غلام بوتا، ما ایشانی درستانی گوش داشتگ۔ بلے متاثر گیشتر چہ ما چہ جاڑکا بوتگاں۔ اور جاڑوک ءَ چہ ہمے سبب انت کہ تو جاڑوک ءِ پورے آئی آواز ءِ کاپی کنگ ءِ کوشش کتگ۔ ہاں۔ اے ترا سکین کیا دا ایشی ءَ کہ ایشی ءَ ایشی کہ یک روچے یک مردے اتکا، مئے آپسرا بچک نشتا وہ، ایشی ءِ نام من دل ءَ اشتا کولواہ ءِ گئی۔ ایشی ءَ مزوکے شریف۔ ہاں۔ ایشی ءَ مزوکے استگا۔ گڑا اے اتکا چہ ٹیپ میپے گونا سانو ٹیپے، ایشی مرچی تو درستیں جاڑوکی گانا ہم بجاں۔ ما کیسٹ کئیں۔ ما گڑا جاڑوکی ہمیں کیسٹ پر کو گانا جتاں۔ یک گانا یاد انت فطرہ کہ تو گوشتگا؟ ہاں۔ جاڑوکی گانا ہی تو میں گوشداروکاں لتی بار۔ بلے، بلے، ما باز جتا جاڑوکی گانا۔ ہاں۔ کیسٹ پر کتگا۔ ہاترا تئیگا بلے تو شرا۔ ہاترا تئیگا دل ءِ درداں دلا داراں۔ ہاترا تئیگا دل ءِ درداں دلا داراں۔ گوں گماں دلگوشنو، گوں گماں دلگوشنو، من کجا نالاں۔ واہ۔ ہاترا تئیگا دل ءِ درداں دلا داراں۔ گریتگوں گوازینتگ انتوں سال و نازاکیں۔ گریتگوں گوازینتگ انتوں سال و نازاکیں۔ چیرندا سینگا من دل وتی تراکیں۔ بزگیں چما منی چو، بزگیں لالا چما منی چو، جمبراں گوارا۔ آفرین۔ ہاترا تئیگا دل ءِ درداں دلا داراں۔ واہ، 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 استاد، واہ، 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 آفرین۔ دوست جتگاں من سر۔ بس، ہاں۔ جاڑوکی سجا من جتگاں۔ ما ترا دیمترا ہم پرمائیں استاد، اے تربت ریڈیو 81 ءَ 82 ءِ زمانگ ءَ جوڑ بی۔ نہ، 84 ءَ۔ 84 ءَ جوڑ بی، جی، جی۔ 84 ءَ۔ 84۔ گڑا ایشی بنداتی گشندہ شما بوتگے۔ ترا، ہاں۔ ترا کیا گوشت کہ بیا تو در ریڈیو ءَ، تئی اولی ریکارڈنگ ریڈیو ءَ بوتا؟ آؤ، منی اول ریکارڈ ریڈیو بوتا۔ تربت ریڈیو ءَ بوتا۔ تربت ریڈیو۔ کیا ترا گوشت بیا گانا بجن؟ منا استیں ادا چونا ساری ترا شاہین نامے نیست پروڈیوسرے۔ ہاں۔ نصیر شاہین۔ گڑا ایشی ءَ ما ایشی تو ڈاکخانہ ءَ منا یکے گو کہ استاد نصیر شاہین ایشی پروڈیوسر۔ من ڈاکخانہ کارے غریب اتکا چون۔ گڑا ما ایشی را گئے مگو اجا گوشی ہاں مگو من یک چکائیں گانا مانا ہے۔ جئیں گوشی بیا۔ ما شتو گڑا نصیر شاہینی دورا ما ریکارڈنگ شروع کو نا۔ پد رندا مختلف ات، اصلا ما دگری ات، دگری ات، ما جناں کو گڑا۔ ہاں۔ شعر گڑا کجا چہ زرتگ ات تو؟ شعر منا ابراہیم عابدہ داتا، صوفی نذیرہ داتا اور رئیس یعقوبہ منا داتا واجہا، اشکتے نا۔ اور دومی ایشی کہ عثمان غریبہ منا داتا۔ انچو نے؟ آؤ۔ اے پہ رند اے دگہ بوتگاں، بلے بزاں منی مین شاعر ہمے بوتگاں۔ استاد، مطلب، آ زمانگ ءَ شاعر لہتے نام بوتگاں کہ آناں شعر نبشتہ کتا۔ چوشیں شاعری بوتگ کہ تو اگہ شعر نہ جتگ گوں تو زار بوتگ گوں؟ بلے، بلے منی ہبر شر نہ ایں، انسان توہین شر نہ ایں نا۔ باقی چوشیں باز بوتا۔ من نامش گت نہ کن کہ پدا ہاں گوشاں کپی چہ من دلگران ہو نا۔ باز آدم اشکتگ کہ ریڈیو شما ریکارڈنگ بوتگ نام تر، مگر ریڈیو شی صحیح بوتگ لتے شاعر کہ ریڈیو ریکارڈنگ بوگا شن ریڈیو چپ چاگرد چکر جتگ کہ۔ او، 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 جتگ او، باز مخالفت کتا۔ نہ، باز اتک کہ استاد در بے ما وتی شعر دے نے پتر۔ دے نے جی، او۔ او۔ اتکاں داتگے شعر ما جتگاں۔ اچی کہ او، اے اچی کہ دھن ما جتا، ہاں۔ اچی کہ طرز ما جتا۔ یک کہ تربت توکا یا کراچی یا ہر جاگہ یک انسانے درے کہ اے طرز من آئی را مراد اشکارا گوشتا، نہ، درستیں طرز منی وتی جندے ساہگاں۔ ما مختلف قسم راگاں توکا طرز بنائینتا۔ بیروی توکا من بنائینتا، دیس توکا من بنائینتا، ٹوڈی توکا من، میاں کے ٹوڈی توکا من بنائینتا، اشکتے نا۔ اور دومی شی کہ چی، اے چی بو مرچی دل اومان کاں قہریں گواں۔ باگاں شریعت توکا من بنائینتا اشکتینا۔ او اللہ ترا نیکی بداں۔ سارنگ توکا من بنائینتا۔ واہ، واہ۔ شت سارنگ توکا من بنائینتا۔ ہاں۔ و کلیان ءِ توکا بھی من بازینے تو انچو بنائینتا۔ استاد، اے راگانی نام ءَ گرگ ءَ، گڑا اے راگ ترا کیا گوشتگ انگو؟ بلے، اے راگ بچا شوق انچیں چیزے، تو سمجھے شوق چیزے کہ دارے تو اے جست پرسا کنے نا۔ ہاں۔ ہاں۔ تو جست ما چہ جست پرس کنا کتا، مزن مزن استاد کہ اتکگاں، مشتو واجہ اے کجا مٹر راگے؟ گوشتی اے پلان راگے۔ ہاں، چمائی چہ من در برتگاں۔ ما چارتا اے گوشی اے پلان راگے، ما ایشی سر طرز بھی بنائینتا۔ انو دیس ءِ توکا ما یک طرزے بنائینتا۔ ہاں۔ چونا دیس راگ ءِ توکا خدا بخش جاوید ءِ شعرے۔ بلے۔ آسیا آبادی ءِ منا داتے دا تربتا۔ شریں لائقیں بچکے۔ بلے۔ آ کسہ گاتے منا کش داتے کہ استاد منی شعرے بجنی۔ ما گوشت چون شعرے دے۔ داتے ما شعرار کے چارے منا سک دوست بو شعر۔ سک منا دوست بو شعر۔ گڑا ما چو چار ما پجہ نیاری کہ خدا بخش کے کئے، ما وہ نہیں تشیارا۔ ہاں۔ ہاں۔ رندا وقت گوشی من نام خدا بخش جاوید ہیں۔ ما آسیا آباد نشتگوں۔ ما گوڑا شعرا منا دے۔ گڑا داتے گڑا شعر چونا طرز منا باز دماغ آتکگا۔ بلے ما چار گورے شعرا میچنگ نہ کناں۔ نوں ہما یک شپے ما نشتوں، سوچ کو، سوچ کو، ما چاری دیسے توکا اے راگ آتک شعر نا۔ نوں آ شعر ءِ طرز ہمیشی کہ کیگد ءِ زہیراں گور جتا دوشی، دل منی درداں کجتا دوشی۔ ہاں، دونا گوں۔ ہاں۔ آ ما پدا گنگنائیں، ما ہمے شعرار چاریں، ما گنگنائیں۔ کیگد ءِ زہیراں گور جتا دوشی، کیگد ءِ زہیراں گور جتا دوشی، دل منی درداں کجتا دوشی، دل منی درداں کجتا دوشی، کیگد ءِ زہیراں گور جتا دوشی۔ قاصداں آتکو حال منا سر کو۔ قاصداں آتکو حال منا سر کو۔ سملا چوداں لڈتا دوشی، سملا چوداں لڈتا دوشی، دل منی درداں کجتا۔ اے طرز ما بنائے مچا شعرا لگگا ہے نا۔ چوش بازیں طرز اتکگا، بلے ما چارے اے منا گنا لگا، اے منا لگے، منی ایشی کہ ترا اگاں یقین باور کو، ما چہ جاگہ جتا مردماں گریتا، اے دور بوتا، مردماں گریتا۔ اور انچیں جاگہ من جتا یا بیمارے، آ وپتا، آئی ءَ مردم چست کناں، ورگ چرگ دیاں، ہاں، پدا واپیننتی بھی ہمیشہ بھائی چنچو سال انتی غریب کپتا، من ایشانی لوگ ءِ کرا پروگرام کہ کو، اے وت پادکا نشتا، منا دعا نیکی کتا، مردم حیران بوتے کہ اے وت سر وت چون پادکا نشتا۔ یک یک دعا زبان بند بوتا، صحبہ سے چار مردم ات، منا حال دا کہ دوشی ترا مزنیں اللہ ثوابے داتا۔ چوشیں بیمارے مئے کرا بوتا، ما ایشرا واپینتا، پاد کتگ، نان دپا داتگ، واپینتا۔ باقی ایشی اے دوشی وت پاد کا نشتا، ترا دعا نیکی کتا۔ اے وڑیں کار بھی کتا۔ دومی پدا ما استیں ہرچ کجا دیوان اشتوں گشندانی توکا، آ اش نادینتگا منا پرمانتگے۔ چاہے کوئٹہ بوتا، چاہے مشکت بوتا، چاہے تربت بوتا، چاہے دبئی بوتا، ما شتگوں، آ نشتگاں۔ شو استاد تو وت بجان شاں بل۔ ہاں۔ ما جست اتاں، من گو تئی گانا تو درد ما سوز ما۔ جی۔ تو عشق کتا، محبت کتا، کسی گو تو ٹوٹ وارتا، تو ہاں، درد نا کی چیز وارتا، ما چوٹ وارتا، ما گو خودکشی کہیں۔ ہاں۔ آ ٹیم تو کہا، من گو یک ٹکر تک تو گو نا۔ من گو ما خودکشی کہیں گڑا منی آخری سر بزرگے کرا کپ۔ بزرگ استیں مئے واجہ حاجی عبدالحکیم صاحب ءَ، فقیر صاحب۔ بلے۔ منی پت بوتا، منی واجہ بوتا، گڑا ما شتوں، ایشی منا پجا آو۔ من ایشی ابا، من کہ گوشی تو وتر چے چو کتا، آ چہ تو ختم ترے۔ تو پرچا چشے؟ ما حیران بوتوں کہ اے چو منی گپا زانگا ایں۔ گوشی آ چہ تو ختم تریں، تو برو آ ترا وت گندے، ترا وت گلاش کن ترا۔ آ پہ تو ختم ایریں، تو پرچا تو چو پریشان کتا؟ بلے منا ترسے۔ پرچا ما چاریں کہ پہ جندا ہاں مسئلہ بیتی، غریبی مردم اشکتے نا، پدا منی سرا نقصان بے شر نہیں۔ بلے شاباش انت اتک۔ من بسکوٹی تک و دپا دا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ گوشی تو وتر دور داشتا چیا؟ ما و چہ تو ختم تروں۔ تو گڑا سک ٹوٹ استاد وارتا حساب۔ ترا عشقا برای ٹپی جتا۔ ہمیشی عشقا منا دردناک ہو۔ اچھا، مگہ خودکشی تیار ہو تو بسا مگہ ملکا یلہ دیں، ہچبر اے ملکا نیائیں، تا میمیری بروئی۔ من چم پیشا مکپاں۔ رندا گڑا اللہ رحم کو، منی دستا دا۔ اللہ ءِ من شکر گزاروں، اشکتے نا۔ ہاں، استاد، اے مزنیں مدتے تو ظاہر نہ ئے، منظرا نہ ئے۔ ہاں۔ گڑا اے دورا تو برے برے چو مایوس دلپروش بوتگے کہ منی راج ایں، منی قوم ایں، ہاں۔ منی جستا نہ کن یا منا لوٹا نہ کن کہ بیا من ترا پروگرام یا بریں، ہاں۔ یا ترا ایوارڈے دیائینیں۔ جی، جی، تو چو دلپروش نہ بوتگے، اے چیزاں نہ جیڑتا، مارتا؟ بلے من سک مارتا۔ واجہ انو منی ایشی ابر تی دپا محمد اسحاق جان، منی انو دو جوانیں چک مو، یکے 18 سال ءَ جوان ءَ ہمشی اللہ وتی مال کو، من کراچی شتو فیس بک ءَ دا، یکے روپی من نام ءَ را نہ دا۔ اشکو ہرچی نقصان، ہرچی تکلیف بوتا، من چہ وتا کتاں۔ پدا آخری ءَ اے سرا ما 34,000 داتا، برتا بچکارا، آ سرا دگہ 34,000 داتا، آورتا لاشارا، اشکتے نام گونڈو ءِ گارا۔ بلے یکے ءَ فیس بک ءَ داتگ، یکے ءَ منی مدد نہ کو۔ اشکتے نا۔ انو پدا دومی منی بچک کہ بیران بو، 24 سال تے، سیدان گونڈ کے چکاں، دو جنک، یا جنک کے دو بچک کنتی۔ ادا بھی کساں منی گوں تاوان نہ کو۔ ما اے کراچی ءَ راہ دا، کراچی چہ پد ایشی لاش اش راہ دا۔ رمضان ءِ، ہمے رمضان ءِ اولی روچا ما کلک وتی قبرستان ءَ۔ تی بچکو کار ہمشی ءَ دو بچکو گونڈکے، یا جنکو کے اشکتے نا۔ منی مدد کساں نہ کتا۔ ما چہ وتی قوم ءَ باز امید کشتا، بلے قوم تنگری منی خیال ءَ نہ ایں۔ کس ترا فون نہ کن، تئی حالا نہ گی، تئی جستا نہ کن۔ حالا نہ گی، کس منی جستا بھی نہ کن، تئی مردم یاست دنیا یا نہیں۔ استاد، تئی بچار چاروک، گوشداروک، اے بلاہیں راجے ہستیں۔ شرپمنداں، منا اے گپ ءَ را گیش کنگ ءِ ضرورت نہ ایں کہ ما اے گپ ءَ چہ دیمتر ءَ بہ براں۔ یقیناً منی دل تہا چہ گریوگا ایں کہ یک انچیں استادے کہ آئی ءَ وتی عمر بلوچی ءِ واسطہ داتا، ما نہ گوش داشتہ، نہ تماہے، نہ لالچے، نہ ڈیمانڈے، کسے ءَ داتا زرتا، نہ داتا، چادر چنڈتا وتی راہ گپتا۔ بلے تکلیف ءِ توکا، مصیبت ءِ توکا بھی ما دیما کنزگ ءَ چہ کمو گوشے ہٹ جنیں۔ بایدیں ابید چہ گوشگ ءَ اے وڑیں مردم ءَ ما شوہاز بکنیں، اشاں در بگیجیں، اشانی کمک ءَ بکنیں۔ اگر چیزے دات نہ کنیں، کم از کم آئی ءَ گوما ہمدردی بکنیں، آئی ءَ دلبڈی بدییں کہ اے زندگی یک سفرے، اے سفر کجا آسر بی؟ ترا اے سفر ءَ دلپروش بوگی نہ ایں، ترا روگی ایں، جزگی ایں، غریبی ءِ گوما، بزگی ءِ گوما، ہرچ وڑا ترا روگی ایں۔ استاد مراد بخش مئے شمئے دیما ایں، ما شما گندگا ایں، استاد مراد بخش آپسری ءَ۔ بازیں گشندہ مئے ہستاں، آ لہتے پش کپتا، چریشاں چہ لہتے پش کپتا، انگت ءَ پش کپتگاں لہتے۔ جی۔ استاد عبدالستار چرے دنیا درستاں روگی ایں۔ استاد عبدالستار اے دنیا یلہ کت، استاد شفیع ءَ، جاڑک ءَ، ہمے زوت عزیز ءَ، قاسم آمین ہمے زوت ءَ چرے پوریں دنیا ءَ شت۔ لہتے پش کپتگاں، بایدیں آہاں ما شما دست بگریں۔ مئے شمئے پروگرام باں، مئے شمئے مراگش باں، مئے شمئے دیوان باں، ما اشانا بلوٹائینیں۔ جی، جی۔ اشاں گوں وتا ہمراہداری ءَ بزوریں گوں۔ استاد، دگہ یک جستے مئے ایش کہ تئی لہتے گانا ٹی وی ءَ ہم ما دیستگ کہ ریکارڈ بوتگ، ترا ٹی وی ءَ کیا برت؟ بلے، ٹی وی ءِ سر آ ٹائم ءَ ما شتوں کوئٹہ ءَ نا، ما کوئٹہ شتوں، ناکو فیض محمدی بچک تاجل گوں من دوچار وا۔ 1993 ءَ ما شتوں۔ گڑا ہمیشہ من ابو ٹی وی ءَ ریکارڈنگ کو منی چار گانا۔ چار گانا ما ٹی وی ءَ ریکارڈنگ کو، آ ٹائم ءَ ٹی وی ءِ توکا بینک وت موجود ءَ۔ ہاں۔ انو بینک دور ایں۔ ہاں۔ انو آؤ، انو بینک دور ہیں۔ آ ٹائم بینک مدام ما ریکارڈنگ کتا، پدا ہمودا مارا چیکش داتا، ما ہمودا کیش کتا، انو دراتکگا۔ انو اصل چنچو زر داتا یک گانا یا ترا؟ آ ٹائم زر زیادہ نہ بوتا۔ آ ٹائم مارا یک گانے 300 روپی داتا۔ ہاں۔ اشکتن انو یک گانے مارا دیگا 2400 روپی۔ انو ریڈیو یا ٹی وی شمارا نہ لوٹائینی؟ اناں مارا نہ لوٹائینی۔ پچا مئے بلوچاں اللہ عزت بداں، ایمان بداں، مئے بلوچاں چین پاٹ کتا کہ آنی دل درسانی پرشتا، کسا نہ لوٹائینا۔ ہاں۔ تو انو چی کنگا ئے؟ تئی گزارہ چی گما؟ منی گزارش ما اشکا چکر رگا ہوں۔ اللہ وحدہ لا شریک، ما اشکا چکر رگا ہوں۔ روزگار منانی، زر منانی، مال منانی، ما انو ہرچی بوتو گونڈوانی سرا خرچ کتاں۔ گونڈو اللہ چا ما پگ گتاں۔ انو من نشتو تو باور کناں منی کسہ 100 روپی ما۔ اشکتے نا؟ 100 روپی منی کسہ ما، ما بازار شت نہ کئی۔ چہ 100 روپی چے ہے؟ ہاں؟ نو اے وڑا ہوں ما۔ اشکتے نا؟ اللہ وحدہ لا شریک، اللہ مئے قوم را عزت بداں، ایمان بداں۔ بہرحال، ما سک کمزور ہوں۔ ہاں۔ سک، سک کمزور ہوں۔ چہ منی دو ورنائیں چک انو شو نا۔ پاکیں ہاوند ترا صبر و اوپار بداں، جی، اور جی۔ رفتگیناں جنت الفردوس نصیب بکاں۔ جی، جی، جی۔ استاد دے، منور خان کہ مئے دوستیں بلوچی گشندہ اے، آئی ءِ مہروانی کہ آئی ءَ ترا وتی اوتاک ءَ مرچی، جی۔ آورتگ و من تئی انٹرویو ءَ کنگا آں۔ جی، جی، جی۔ و من سرپد باں کہ یک بلوچ دوستی ءِ وتی ازمکار ءَ گوں محبت ءِ مہر ءِ، ہاں۔ یک مزنیں ثبوتے، جی، جی۔ کہ منی ہیالا دو روچ، سے روچ بی منور خان ترا پٹگا بوتا، شوہاز کنگا، جی، بوتا۔ تئی، جی، پیشکانا، جی۔ حال بوتا نا؟ ہاں، ہاں۔ پیشکانا چونی تو شتگے؟ بلے پیشکانا چہ من ناکوزتک استگا من اشی، من پیشکان نیتا، جیونی نیتا، پیشکان نیتا۔ من گو ہو، گوشی ہو، من گو براں ترا پیش داراں۔ ہاں۔ نو ما چدا گویانا ٹکٹ کو، ما شتا گوادرا۔ گوادرا کہ ما شتا، اودا یک سنگتے کرولا گونے۔ ہاں۔ ہمے دیم آتک۔ دیم آتک، گڑا شی ہمارا دو شو پیشکانا۔ پیشکانا چی بعد مارا برتی جیونیا۔ ہاں۔ جیونی ما سیل کو، پیشکان ما سیل کو۔ پدا ما آتکا جی لوگا۔ وتی لوگا مارا آورتے، ما جان مان شت، گد مد مٹائیں۔ پدا مارا سوار کو سیدھا دادا غلام نبی پمپ سرا آویری کو۔ تو ما اشکتا تو ریکارڈنگ ہی کتا ہمیں زوتاں تئی، تو واقعی راستے تو ریکارڈنگ اور کتا؟ ریکارڈنگ ما کتا، کیسٹ کتا، ہمیں گونڈے بچک منی کے بیران بو، ما ہمیشہ ناما کتا نا محمد حکیم آکاش۔ کستریں بچک کا، ما ہمیشہ ناما کتا، گڑا ما شو ویڈیو والانا گپ جگوں، ہمرا گو ترا ما 20,000 کلدار گراں۔ تی ویڈیو بنائینا، تی کیسٹا شر کناں ترا دیاں۔ من گو شر، ما ہمیں تیاری آتاں تو اے بچکارا بیماری اگے۔ بیماری اگے ما شر کراچی راہ دا کہ بگنداں تو چھٹی مدن شہرے نا۔ مدن کراچی بلائیں شہرے۔ بگنداں جوڑ بھی کہتے ہیں۔ بجائے جوڑی آئی کہ لاش شاو۔ اے بھی شو نو ہمیشہ کیسٹ منی کرا ایر ایں، ما پدا جو گنجائش نو منا نہ کن کہ پچا نو من پیسہ دعا شتاں۔ ہاں۔ اشکتے نا نو۔ کجا ایر ایں تئی کیسٹ؟ کجا منی ایں؟ کرا ایر ایں لوگا۔ تئی جند کرا۔ تو نو ایشا چے لوٹے؟ ریلیز بھی بھی، شنگ بھی بھی؟ ریلیز بھی بھی، ہو۔ شنگ بھی بھی۔ جی، جی، جی۔ مہلوک کے دیما بھی دیما بھی بھی، گونڈے دیما بھی چمدے منا پدا بگن تئی پدا ہمیں زراں کہ تو خرچ کتگا، ہمیں زراں بھی دی، اگر نہ تو گوشے کہ تو تئی تو چے، تئی لوٹ چی اے؟ زراں اشے کہ دا منی کیسٹا شائع بکنا، اگے زراں دیاں، ہنی ہم مہربانی بھی پچا منا 1,50,000 روپی خیر جانا گتا باکریا۔ ہاں۔ گوادرا 1,50,000 داتا، منی روگ واہگ بے نے، میں نے روگ واہگ بے نے۔ وہ 10,000 روپی ما مکسنگ داتا۔ کراچی مکسنگ کتا اور تو کیسٹ منی لوگا ایریں۔ بلے چے مارا اللہ تعالی وتی شکر ہے۔ مطلب ایشی کہ تئی استاد، اے بلائیں گپ کہ تئی حب، شوق، ہما وڑا کہ شروع زمانگ ءَ بوتا، انگت ہما شوق ہما ہے۔ شوق ہے منی، ہو۔ منی انگا ہما تو شوق۔ شوق ءَ وتی چون پورا کنے؟ محفل نہ بوگا ہیں، دیوان نیستا۔ محفل نہ بوگا، دیوان نہ بوگا، ما لوگا نشتگوں، من یک کیبورڈ ہستے نا۔ ہاں۔ ما ہما کیبورڈ سرا وتی شوق ءَ پورا کنگا ہوں۔ شپا ما نندی تقریباً 2، 2 گھنٹہ جائیں۔ ہاں۔ وت گانا جائیں، کیبورڈ بھی ہوتے جائیں۔ اچھا۔ اشکتے جی، ہاں۔ اے زبردست ہے استاد، بے شریں گپے کہ تو اے عمر انگتا وتی گانا بجانا یلا نہ کتا، شوق ہے نا، اشکتے نا۔ کسانی ءَ گانا جنگا چہ ابید تئی شوق چی بوتا گیشتر؟ کسانی ءَ؟ ہاں۔ گانا جنگا چہ آدے منی شوق وانگے بوتا۔ ہاں۔ اسکول وانگے نا۔ ہاں، ہاں۔ منی شوق بوتا، اللہ تعالی لکھاں شکر ہیں۔ انو ایک 14 وانی، اس کو 15 وانی ما یار بندیں۔ اپنے پاچ کس نہ کاں۔ ہاں، ہاں۔ یقین تر گوشی۔ ہاں۔ انوگی نوکیں نسل ءِ استاد گشندہ استاں۔ چاہے اردو ءَ بکنے۔ ہاں۔ اشکتے نا، اللہ شکر ہے، ابھی تعلیم ءِ برکتا۔ اگاں ما مثلاً ما محنت مہ کتیں، اے بھی اللہ ہمان نہ داتگ اتاں۔ من اللہ لکھاں شکر ہے۔ بلے مستریں وجہ واجہ ایشیں کہ مئے ملک ءِ توکا دو وزیراں، یکے واجہ ڈاکٹر مالک صاحب ایں، یکے واجہ احسان صاحب ایں۔ ما اے دوئینانی کرا شتا پریات کتا، واجہ منی گونڈو نوکر کنے، ما ریٹائر ہوں، بزگ ہوں۔ من ایشی چنگ یکے نوکر نہ کتا، من چکی۔ من چکا یک 12 ونتا، 14 ونتا، اشکتے نا ما وانیتگ چہ وتی غریبیا، بلے ایشاں تنگری منی گونڈوانی یکے کار نہ۔ بایدیں استاد تو کہ استیں کیچ ءِ نمائندگی کتا، تو بلوچانی نمائندگی کتا، انگتا بلوچانی نمائندگی کنگ ءَ، جی، جی۔ زبان ءِ نمائندگی کنگ ءَ۔ جی، جی۔ بایدیں کہ تئی کمک کنگ بہ بی، ترا یک ادارے ءَ گوں وابستہ و ہمگرنچ کنگ بہ بی، یا انچو تئی مالی کمک کنگ بہ بی کہ تو وتی ازم ءَ دیما برت انگتا بکنے، چہ تو بازیں در براں۔ چشیں چیز وجہ ببوتیں، ما انگا شرتریں چیز پیدا کتگا، بلے مارا کس کہ لفٹ نہ داں، کس جست نہ کن تو چی یہ چی نہ۔ ہاں، نوں ما چی کت کناں؟ ضرور دلپروش باں نا۔ اے نوکیں گشندہ استاد استاں کہ اے جنگا ہاں، باز رندا شمئے پیمیں استادانی دونا ہم جناں۔ اے شمئے کرا کایاں جست پد کناں، چہ شما چے سبق زوراں، اے جست کناں، استاد ما اے وڑیں دنے بنائیں تو ایشی بچار بارے چونے چونے۔ بچار مرچی انچیں دورے، ہر یکے خود غرض ہے نا، باقی ایشانی توکا یکے کہ یکے منی کرا نئے، منا جست نہ کن کہ استاد اے کجا راگیں، ایشی تردا چون بنائیناں، ایشی نے ہر یک گوشو ما وت چہ استاد چہ استاد تراں، نو اے کجا کہاں؟ ہاں، ہاں، اے گپ استیں استاد۔ ہاں نا، ایشی انچیں استیں۔ اکا دکا کاہاں ما نہ سمجھائینی، اشکتے نا۔ انو دو سے کس اتکا ما سمجھائینتا۔ شعرے گون تے، من اشی شعر طرزا با، گڑا ما اشی طرزا را بنائیں دا، سک دوست بو مردا را۔ آئی طرز ما چو اے وڑا بنائیں تگا نا۔ تئی زہیراں دلا بنداں، کدی گریواں، کدی کنداں۔ واہ۔ تئی زہیراں دلا بنداں، کدی گریواں، کدی کنداں۔ من وابا گڑا ننداں، کدی گریواں، کدی کنداں۔ واہ۔ من نالاں شپ ءِ پاساں، دل روکیں گم ءِ ہاساں۔ واہ۔ من نالاں شپ ءِ پاساں، دل روکیں گم ءِ ہاساں۔ من گوں کئے ہدا ننداں، کدی گریواں، واہ، کدی واہ، واہ۔ کنداں۔ واہ۔ تر دوست بو۔ واہ، واہ، زبردست۔ من تکا یہ موبائل ٹیپ کو تک بھی دا کہ تو بیال مبے۔ ہاں۔ سک خوش بو چما۔ استاد، انوگیں زمانگا ہوں ما گندیں کہ مئے گشندہ مشہور ءُ نامداراں۔ ہاں۔ آہانی پشتا روچی یک افواہے شنگ و تالان بی۔ جی سر۔ فیس بک ءَ کہ خدا مکاں۔ جی۔ مئے گشندہاں چم و چراگاں زبان ءِ، فلاں گشندہ بیران بوتا، ایکسیڈنٹ بوتا۔ شمئے زمانگا ہوں اے وڑیں افواہ و دروگیں حال شنگ بوتا شمئے پشتا؟ اچھا، آ ٹائما کہ ما گشندگی کتا، دگہ گشندہ تربتا و نہ بوتا۔ موبائل تک بھی نہ بوتا، اشکتے نا۔ اے وڑی چیز نہ بوتا آ ٹائما، اشکتے نا، ما گشندگی کتا، ما اے وڑی چیز نہ ایتا۔ ما نہ ایتا۔ اے انوگے دورے گا۔ مئے دورا صافیں ستریں دور بوتا۔ ما جتا تکے محفل 9 بجہ ما شروع کتا، صحب روچ درتکا، یکے چاپے نہ جتا۔ انو گڑا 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 گڑا، ڈن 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 ڈن، ڈن ڈن ڈن۔ جنگے تپنگے، کلشنے جنگے۔ ہاں، مئے دورا اے چیز نہ جنگ نہ بوتا محفلانی سرا؟ ہچ، ہچ، یکے دومی چو نہ کتا، دست پن نہ کتا۔ یکے گوش داشتا سیری وارتا وتی لوگا شو۔ زرش چنڈتا؟ زر زبردست چنڈتگی۔ کلدارے دور بوتا، ما استیں 80، 80 ہزار، لکھ لکھ روپی ما گتا۔ ہما زمانگا؟ ہما زمانہ کلدارے دورا۔ اشکتے نا، اللہ وحدہ لا شریک ہے۔ اے ڈیلراں مطلب چو کہ وش ملے پروڈکشن بوتا، تئی گیشتر کجام میوزک ءَ تئی پروڈکشن ہاؤس ءَ تئی کیسٹ ریکارڈ بوتا؟ منی ایشی زیادہ بوتا، اے پروڈکشن ءَ نا۔ شریف ئیگا یا؟ شریف ئیگا بوتا، صابری ئیگا صابری ئیگا بوتا۔ جی ہاں، صابری ئیگا۔ آ ٹائم ءَ ریکارڈنگ چون بوتا، کجام وڑا بوتا؟ ہاں، ریکارڈنگ ایشی کہ آ ٹائم ءَ کراچی اسٹوڈیو شتگے ما۔ ہاں۔ ریکارڈنگ کراچی اسٹوڈیو ما کتا۔ ہاں، تو بلائیں بلائیں مشین بوتگاں، بلائیں ہر یک اسپیکرے بارے 2 لکھ ئیگیں۔ ہاں، ہر یک اسپیکرے، تہنا اسپیکرے جندے۔ ما ہمشی سر ریکارڈنگ کتا سر۔ ہاں۔ گڑا شمارا زر اش داتا، شما کیسٹ چلتگاں؟ ہو، کیسٹ ٹاپا چلتگاں، تا تنگر تک مردم بیال نہ باں۔ ہاں، چنچو زر داتا یک کیسٹ؟ یک کیسٹ سر مارا انچے بار بوتا، انچے 40,000 داتا، انچے بوتا 30,000 داتا، روگ آگ ءِ ٹکٹ اش داتا۔ ہاں۔ گیشتر مار نہ داتا، دروگا پائدہ نہیں۔ انو اگاں ہمے گانا کہ شمئے استاں مہلوک ءِ کرا ویب سائٹ انت توکا ایر انت تو ایرش کنگا ہاں، بہا بوگا، مردم زورگا انت۔ جی، جی۔ گڑا ایشانی کہ ویب سائٹ وغیرہ استاں کہ آنی توکا شمئے گانا ایراں۔ ہاں۔ آ ہوں شمئے گوما حال احوال نہ کناں، رابطہ نہ کناں؟ ہچ، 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 ہچ۔ ہچ نہ کناں۔ گڑا اے کہ شاعر آں، شاعر ہوں شمئے کرا حال احوال کناں کایاں یا نا؟ بچا مئے شاعر بوتا، عثمان غریب بوتا، ابراہیم عابد ایں، ابراہیم عابد ءَ حج کتا، آ وشو منو الینا در اتکگوں۔ باقی صوفی نذیر ایں، اشکتے آ زندگی تنگری استیں، رئیس یعقوب ءَ واجہ آ بیران بو، اشکتے نا شر شعر آئی بست۔ اشکتے نا، و باقی یار محمد نوکلاتی آ بھی بیران بو، ستار، عبدالستار ہوتا، اے بھی بیران بو، ایوب واڈیلہ ایں، مثلاً ایوب واڈیلہ یا ابراہیم عابدی چی شعر و شاعری سکتا، میں شیخ تو پیگنا کادا سائی چکے۔ آیا چا ابراہیم عابدی گروپ توکا نشت پادا گڑا چمدا چی شعر سکا، ای شعر بھی من جتا بلے نو منی کاپی توکا ایر ایں۔ ترا گیشتر آ زمانگ ءَ دلبڈی کیا داتا؟ دلبڈی منا استیں، قوما مارا دلبڈی داتا، ہر جاگہ مشتگ مارا دادے داتا، دوشی تو محفل کتا چون وش بوتا تی محفل، تو دوشی تو جتا چون وش بوتا، ہر جاگہ ہرچ کونا۔ انوگیں گشندہ استاد درست شر گشن، وتی جاگہ ہر یکے شر گشی۔ ترا گیشتر کئی آواز انوگیں زمانگ ءَ کئی دوست بی؟ بچا ما حق ءِ ہبر ءَ کئیں۔ چونا اے بچک خیر جان ءِ جان، عارفیں جان، او شاہ جان ءِ جان، بلے من چہ درستانی آواز ءَ خلیل سہرابی آواز دوستر بی۔ آئی آواز ءِ آئی توکا خاصیت چی؟ حساب کتاب درد است آئی توکا۔ اور آئی دن بھی شریں دن شر جنتی۔ آئی گانا سک وشاں، منا سک دوست باں۔ تئی چوشیں یادگاریں محفلے کہ تو آئی ءَ ہچبر بے حال نہ کنے، آ کجام محفل بوتا، چے واقعہ بوتا، چوشیں قصہ ئے بوتا؟ بلے، اے ہمن تی صحیح گوشگا تو، منی واقعہ محفل اشیں کہ ما شتوں پسنی ءَ، من دیوانی ءَ برتگ اتے۔ دیوانی ءَ برتگ اتے، لہتیں حوالدار و پولیس مولیس اتکگاں ہمودا مئے دیوان ءِ چارگ ءَ۔ گڑا وقتے سرجم من کہ شروع کو، دیر نہ بو، پجر بو۔ پجر کہ بو، ما بند کو۔ ما کہ بند کو، پولیس والا اتکاں، شما محفل بند کو۔ ما گو واجہ نو روچیں، چے روچ بو؟ ما گوشاں روچ بو۔ اودا منی دیوان شر لگت۔ اولی دن محفل ہمودا منی بوتا۔ نام ءَ۔ ہاں۔ پسنی ءِ توکا گڑا ما ڈیلی شتا جتا پسنی ءَ۔ اے دمگانی توکا ترا گیشتر کجام دمگا گانا گوشگ وش بوتا؟ مندا، تمپا، گوادرا، پسنی ءَ، کلانچ ءَ، کجا؟ بلے بچا اے استیں شما نو ایشی توکا نہ، ما توکا ہاں۔ ہاں۔ اے یک جنے، یک جنے اچانک انسان ءِ جان ءِ توکا پتری نا، گڑا اے تو بیا گوش دار۔ اشکتے نا، منی جند ءِ سا ہر جاگہ شتاں، ما وتی ہمے محنت کتا کہ منی نام شر درئیت پہ عزت بہ بی۔ ما جتا ہوں پہ عزت بوتوں، پدا اتکوں وتی لوگا۔ یکے منی گریبان نہ گتا، درستاں گا آخری منا بغلا کتا، اجازت کتا۔ استاد، ہر جاگہ ءَ۔ یک شریں گشندہ یے واسطہ ہاں۔ چے بوگ لوٹی کہ یک شریں گشندہ یے بہ بی؟ بلے شریں گشندہ یے واسطہ استاد لوٹی۔ آئی سر سوج بکن، ہاں، آئی ءَ بہ سمجھائینی، راگ راگنی توکا بیارتے، ہاں۔ اشکتے نا۔ اے بچک درست گانا جنگا، بلے نظر راگ چے ہے؟ اگاں ما جنا، ما زانا راگ اشیں۔ پرچا کہ ما آئی علم در برتا گونڈویا۔ اے نہ سمجھاں۔ تو زہیروکانی بابت ءَ زانے ہو؟ ہو۔ چنچو زہیروکاں بلوچی ءَ؟ بلوچی زہیروک چونہا مختلف قسمے گاں۔ بلے بزاں من تقریباً سے زانیں۔ کجام کجام زیراں؟ بندر بانی سارنگ، او شد سارنگ، او سارنگ جند۔ ایشاں بلوچی ءِ نام نی؟ بلوچی ءِ نام ما نہ اشکتا۔ ہاں، نا۔ ہاں۔ بلے اشکتا زہیری بجاں۔ ہاں، زہیری بجاں۔ زہیری بجاں۔ ہاں، یہ زہیری جتا۔ نو تو ہر چیز زورے بزور، اے سینیں توکا۔ اشکتے نا۔ یک ایشی، اے ایشی۔ قلندر سیون والی، شہباز متی سوالی، استاد جاڑکا جتا۔ اے شد سارنگ توکا جتگی۔ ہاں۔ اچھا، ما یا گانے جتا، ہمیں سارنگ توکا، بلے ما بندری بنی سارنگ توکا جتا۔ ہاں۔ صحیح۔ اشکتے نا۔ اور سارنگ توکا بھی ما جتا۔ اشکتے نا۔ ترا سازاں چہ گیشتر کجام ساز ءِ توار گیشتر وش بی؟ اچھا، منا ہستیں ایشیں کہ شر، منی کمپوزگ شر بہ بی، ما شر گوشاں۔ کمپوزگ شر نہ بی، ما چی گوشاں؟ مثلاً ڈولک والا گوشے دادرا بجاں خیروا شروع ہے۔ ہاں۔ ارے خیروا بجاں بلوچی شروع ہے۔ ہاں، ہاں، ہاں۔ ہمے کمپوزر شریں سمجھداریں بہ باں، گڑ تو بیا مارا گوش دار۔ اشکتے نا۔ استاد، آ زمانگ کہ گشندہ بوتگاں، جاڑوک بوتا، استاد ستار بوتا، اے بوتا، تو کجام کجام گشندہ ءِ گوما گیشتر شعر سوت گوشتا و کجام گشندہ گوں تو نزیک بوتا؟ بلے منی کرا بوتا چونا عبدالعزیز منی و سنگت دوستیں مردمے بوتا، بلے منی گانا بجانے جوڑی جاڑوک بوتا، ماما جاڑوک۔ ما استیں تربتا جتا، پسنی جتا، گوادرا جتا، اللہ ایرانا تک ما شتا محفل کتا، بلے جوڑی جاڑوک بوتا۔ اشکتے نا، سستیں نا منی کرا جاگہ کت نہ کتا۔ بلے آ استیں او، آ استادیں مردیں بوتا، ما ہمائی کرا بوتوں گوں، اور چرائے چی بھی باز سکتا۔ جاڑوکی الف چے بگرے یا تک منی کرا ایران۔ پچا کہ گوں، گوں تا جوڑی بوتا منی نا۔ ہاں۔ آئی کے درس منی کرا ایران۔ اللہ وحدہ لا شریک ہے۔ منی سمجھے سنگتی زیادہ گوں جاڑوکا بوتا۔ او متاثر بھی چمائی چی من بوتو۔ بلے ناکو فیض محمد، ناکو فیض محمد من دیستا، آئی دیوان بوتا کوئٹہ۔ من نشتوں آئی کرا، شریں نیکیں مردمیا، غریبیا، بلے بزاں نیکیں مردمیا، ما اے دیوانا نشتوں، شعرے جتا، اشکتے نا ڈمبورے سرا ما گوش داشتا۔ آئی کے وڑے مردم پیداک نہ باں، آ مزیں استاد بوتگاں، ہمے آواز کسان ادا گون نہ انت۔ جنوک بوتگاں جا، اشکتے نا۔ بلے ما ہنی دیوان واجہ گا نشتگوں، فیض محمد صاحب گا، ما گوش داشتا۔ ہاں۔ فیض محمد آرا، اشکتے نا۔ صحیح۔ منی وقتا زندگ بوتا، حیات بوتا، یا اللہ۔ ما بلے کسان بوتگوں۔ اشکتے نا، من بھی نوک برو دمیتگاں۔ من بھی ہمیں لین توکا بوتگوں گوں۔ من انگت شاباش داتا۔ شی شابا من چک شاباش، شاباش۔ من جتا نا، شاباش من چک شاباش، شاباش۔ تو شما وجہ نے بلے ما اسے شمے لینا نیا، ما دگہ لینی میں داستانا لینی نا۔ ہاں۔ رندا نو بیچارات مگو ابا گوشیاں۔ مگو تو ساری منا اے وڑ گوشت، نو تو اتکے کہ مہرنگی پری لیلی تی چم کنجلاں، کشتا منا گلا باغ بلبلا۔ اے تئی کی چیز نہ اتاں، تو چون یک گوشی ابا؟ تو زانے، نو داستانانی مردم عظیم نے چیرا دعا کلاں۔ منی گونڈ گونڈ کے چکاں کا شما مجین شن نان کے داں۔ افسوس بھی یار، اے وڑے گشندہ، اے وڑے گپ بجاں، اے بلے سرکار مرتا، اے وڑے یک انسانی داشت نہ کن بلوچے۔ گشندہ چین لائقیں گشندہ، تاکہ مرت شو ہمے پیما بیچارہ۔ ہچ۔ آئی وتی کمالات بوتا، آئی شتا چائنا ہا، امریکہ ہا، اشکتے نا، ہاں۔ سجیں جاگہ آئی چینل جتا اشیا، واجہ پیزاں۔ پہلوانانی گوما تو نشتگے، شعر وند جتا تو آنی گوما گا؟ ہاں، نشتگوں، ہاں۔ ہاں، کئی گوما نشتگے؟ ملا صالح کرا نشتگوں، پہلوان مزاری کرا نشتگوں۔ او دگہ کہ ناصر بادا بوتا، واجکارے آئی نام من دلا شتا، آئی کرا من نشتوں بیرام۔ سالمی و رمی زمانگا تو ترا یاد؟ رمی ما نیتا، منی پتے زیان دیتا۔ ہاں۔ منی پتا دیتا، گوشی ما دیوانا میر سا قومی لوگا شعر کتا، ما شتگاں، بلے گوشی ما گونڈو بوتگاں، منی پتا گو۔ ہاں۔ آئے ہاں دیستا۔ کیچ توکا آوادی گوشی کہ مزنیں ڈھول اش جتا۔ ہاں۔ اے محفل بوتگاں، پر ترا یاد ہے پروگرام ہاں، چون بلے بوتگاں؟ سورانی سرا سے ڈھول و ٹیمبوک بوتا۔ ڈھولاں سرا ٹیمبوک بوتا، اسماعیل بوتا، پیر بخش بوتا، کلاتکی۔ ما شنی شر جتا شاں، اشکو بہترین جتا۔ آ ٹیم شنی مٹ نہ بوتا، جنگا اسماعیلی ہاں۔ اور آ مردے کلاتکے۔ یا وہدے استاد جنین آدم لہتے گشندہ کہ چو کہ گل جان پسنی ء، شمشوک ایرانی و دگہ لہتے، اے پورا یک گواتی کشت و اشاں گوشت پدا اے لینا اے مردم گار بوتاں۔ جی، جی۔ اے مطلب دل پروش کنگ بوتاں یا پدا دگہ مردم پیداک نہ بو یا مردماں اے سرپد بوتاں کہ بلوچ جنی آدم اے لینا مئے، اے قصہ چی ات؟ اے چون اتکا، چون پدا اے؟ بلے بچا اولی گپ اشیں تو واجہ ہے کہ ایشاں گشندگی کو، ایشاں کسا یعنی چی نہ کننا، ایشاں دل بڈی نہ دا کسا، اشکتے نا۔ و دومی ایشاں وتی سرا یک محفلی گوں جتی، جتی کسا ایشاں لیپ نہ دا مئے بلوچ قوما نا۔ انو آ جنینے آ بھی بیران بو، اے بھی بیران بو، سروک نا، اشکتے نا۔ لے ایشانی مدد کمک کسا نہ کو۔ کسا دل بڈی نہ داتا، کسا حوصلہ افزائی نہ کو غریبانی۔ ہمے پیما مرتو شتا۔ مئے قوم ہمیش انت تو زانے۔ تو گوشگا ات کہ منی پت گشندہ ہی بوتا۔ ہاں۔ اور تو وتی پتے ہمراہی ءَ شتگے گشتا پروگرام وگرام ءَ؟ من پتے عزت کتا، من پتے دیم پتے کرا من چے جت کتا؟ منی پت تو وجہ نیتگا۔ ہاں۔ آ دو آپسرے ہم برو جست کن۔ آ ترا گڑا گوشنگو کہ اے مرچونی شاعری بوتا۔ باقی شے ما ٹیما کسان بوتوں، ما نہ جتا گوں گرائیا۔ ما رندا پدا جتا۔ اے پتے آواز دست کپی ریکارڈ استاں کسے کہ؟ منی اڑے پتا واس کو غریبا من بل مار ریڈیو اسٹیشن ادا شہر جائینا، اے ریڈیو اسٹیشن من واسی کو من نیشت۔ مگو ابا تو جنے تو خدا برو ما پر تی گوشداشت نہ کن ما میراں۔ تو نبی تو مکان کارا واسی کو سک شو کرے غریبا۔ من یک دو داستان شہر جائینا۔ ہاں۔ پیغمبری۔ من نیشت، من نیشت۔ ہاں۔ منی چکانی توکا ہمے کسترکیں بچک کہ 18 سال عمر تے، ایشی ءَ سک شوق ءَ، ایشی دپ بند نہ بوتا لوگ ءِ توکا۔ کامران دادے، منی، جاڑوکی، ہاں۔ اشکتے نا، او شاہجانی، ایشی دپ بند نہ بوتا۔ سک شوق تے۔ خلیج ملکاں سر تو کجا کجا شتگے خلیجی ملکاں پروگرام؟ خلیج ملکاں سر ما شتگوں دبئی ءَ۔ مسقط ءَ۔ ہاں۔ ما ہمے دوئیں خلیج دیستگاں، باقی بحرین، قطر، اے من ایتگاں۔ صحیح۔ مسقط ءَ من ڈیر جتا، محفل، او دبئی ءَ بھی سک باز ما محفل جتا، اشکتے نا۔ باقی دگہ جاگہ من اشتگوں، دا ایران ءَ من جتا، اشکتے نا۔ شریں کمپوزر۔ تو انوگیں وہدا کہ تئی عمر انو چنچکیں؟ منی عمر سر انو 70 سال ہیں۔ 70 سال ہیں۔ جی سر۔ استاد مراد بخش آپسری ءَ گوشگ بہ بی کہ اسٹیج ہیں، اے کہ استیں تئی ردمسٹ ہیں، بینجو ماسٹر ہیں، سجیں چیز موجود ہیں۔ ہاں۔ دیوان ہیں، دیوان تئی ہیں۔ استاد مراد بخش آپسری ہاں۔ چنچو سوتا تاکہ کہے گوں؟ ہاں۔ بلے۔ چنچو گھنٹہ تاکہ تو جت کنے گانا؟ وجہ ایشی انت تو مارا استیں شپ 8 بجا پرما، چہ روچ ٹکا میں گانا نہ کٹاں۔ انگتا تو جنے؟ ہاں، روچ ٹکا گانا نہ کٹاں انگا۔ میں جنی۔ مراد بخش آپسری دم نہ بارت؟ بالکل دم نہ با۔ چہ روچ ٹکا۔ ماشاءاللہ۔ اشکتے نا۔ اور گٹ ہم نہ رو؟ گٹ بھی نہ رو، گٹ انگر صاف تر بھی، شتر بھی۔ پچے جنی کہ توکا ہے نا، آپ داستے انگر وشتر بھی۔ نوکیں گشندہ استاد گوشا، یکے گوشی بٹ مہ ور تئی گٹ ہراب بی، یکے گوشی اے مہ ور ہراب بی، تو وتی آواز ءِ رکینگ ءِ ہاترا چے کتا؟ بچا ما چہ بٹ بھی وارتا، ما برپے آپ بھی وارتا، اشکتے نا، گانا جنگ ءِ ٹیمبا ما وارتا، بلے مئے آواز ہما بوتا۔ بچا مئے استیں قائم آوازے نا، اے اللہ ءِ طرفا اللہ ءَ داتا، اشکتے نا، اے ہما اسٹائل ہے۔ انو شے ما دا جتا پیشکانے گا ہما اسٹائل نہیں۔ بگو دروگ بندی۔ ان ہما اسٹائل ہے چے میں اللہ داتگیں دادے نا۔ ہمک پہ دیم اللہ ایشان نہ داں۔ اشکتے نا مارا اللہ تعالی گنڈو یہ چیز داتا۔ آودے ما وانگا بوتگوں۔ ما سیں گلوکاری سکتا۔ انو من 48 سال ما گلوکار ہوں۔ 48 سال عمر ہے۔ 48 سال تو یہ پڑے تہا ہے۔ اے پڑے توکا ہوں۔ 48 سال ہے، بلے افسوس ہے، منی قوم اتنگری منی یک مدد نہ کتا۔ من ہر وڑے سکیا گتا، منا لپٹ کستا نہ داتا۔ تا روچ ہے مرچی، اللہ شکر ہے، آہاں اللہ عمر عزت بداں۔ منی قوم ہے، منی براتاں اللہ ترقی بداں، عزت ایمان بداں۔ بلے منی خیال نہ بوتا، من جستش نہ کتا۔ ہاں، ما اے وتی چینل ءِ ذریعہ استاد تئی توار ءَ، تئی درد ءَ، من اے مارت کناں کہ اے دل ءِ تہا چنچو درد، چنچو تکلیف است ایں۔ جی، جی۔ ما راج ءِ دیما ترا راج چارگ ءَ ایں، گوشدارگ ءَ ایں۔ جی، جی، جی۔ کسے گامے ءَ کنزی، ما پیسرا گوشت کہ ما ابھی مارا دست گرگی ہیں۔ دگہ قوم در قوم نہ ایت، مئے گشندہاں، مئے سازندہاں دلبڈی نہ، ہمارا گوش نہ داری۔ جی سر۔ ما ایشاں گوش بداریں، ما ایشاں دلبڈی بدییں، ہما جاگہ کہ ما رست کنیں، ایشانی کمک ءَ بکنیں، ایشانی مدد ءَ بکنیں۔ اے مئے راج ءِ سرمایہ۔ استاد، ما ترا نوں یک پرمائشے کنیں۔ جی سر۔ تو وتی جند ءِ دوستیں ہما طرز، ہما شعر ترا دوست، سک دوستیں۔ ہاں۔ دوستی ءَ درست دوستاں، بلے درستاں چہ دوستریں وتی یک چیزے کہ تو ریڈیو ءَ گوشتا یا پروگرامے ءَ گوشتا، مشہور بوتا۔ ہاں۔ بچا منی چونا تو واجہ ئے، منی درستیں شعر مشہور آں۔ ہاں، بلے منی یک شعرے، اے اسلم آزار ئیگ ایں، گوگدان ءِ، ایشی ءَ منا داتگ ءَ گوشی، گیر میار او دل پیشگیں حالا، مئے جتائی و دوستی ءِ سالا۔ منی دوستیں مردمے ءَ من گوشی، استاد منی شعر ءَ بجاں۔ گڑا ایشی شعر ءَ را من زو، اے شعر ءَ را من شو کوئٹہ ریکارڈنگ کو۔ گڑا کرسٹنی استگا، کرسٹن منا گٹ کو۔ گوشی، بھیا، یہ دھن کس نے بنایا ہے؟ من گو، سر، میں نے خود بنایا ہے۔ اچھا، آپ نے بنایا ہے؟ من گو، جی۔ آپ کو بجانا آتا ہے؟ من گو، سر، نہیں آتا۔ بجانا نہیں آتا ہے؟ من گو، نہ، بجانا نہیں آتا ہے۔ یار، کیسا دھن آپ نے بنایا؟ ہم لوگ ساز والے ہیں، ایسے دھن نہیں بنا سکتے ہیں۔ مشی ساز والا میں وڑی نزانا، اے تو چون بنائینتا؟ پچا اے تو کم کم کار داتا۔ ہاں۔ آ چو اے وڑا ہے نا۔ ہاں۔ ہاں۔ گیر میار ہو دل پیشگیں حالا، گیر میار ہو دل پیشگیں حالا، مئے جتائی و دوستی ءِ سالا، گیر میار ہو دل۔ چہ کجا روئینے پاشپاں بیاراں، چہ کجا روئینے پاشپاں بیاراں، چہ کجا روئینے پاشپاں بیاراں، گاریں کہ ما گوں پلیں استالا، گار کہ ما گوں پلیں استالا، مئے جتائی و دوستی ءِ سالا، گیر میار ہو دل۔ واہ، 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 استاد، واہ، واہ۔ دل اگاں آزار بی بی اسلم، دل اگاں آزار بی بی اسلم، دل اگاں آزار بی بی اسلم، در حیالانی کوہنگیں شالا، در حیالانی کوہنگیں شالا، مئے جتائی و دوستی ءِ سالا، گیر میار ہو دل۔ واہ استاد، واہ، واہ، آفرین، آفرین، آفرین استاد۔ استاد، ما گڈسرا اے کیمرہ ءِ دیما تو وتی راج ءَ پدا یک رندے دزبندی، گلہ ءِ، کلہ ءِ، ہبر ءِ، ہرچی کنگ لوٹ ئے، مئے کیمرہ تئی واسطہ حاضر ایں۔ اے راج ترا گوشدارگ ءَ ایں، چارگ ءَ ایں، تو وتی راج ءَ کستیں چیزے گوش۔ بلے من وتی راج ءَ چہ سک باز وشوں کہ اللہ آناں عمر و وقت بداں، آناں ترقی بداں، آناں زندگ و حیات بکن، گوں چکاں مراد بداں۔ باقی ایشیں کہ من چہ وتی راج ءَ وشوں، اگاں منی خیال ءَ کناں یا نہ کناں، من چراں وشوں۔ اشکتے نا؟ منی دوک اللہ ایں، اشکتے نا؟ اگاں منی مدد ءَ کناں، منی برات واجہاں، منی ٹیلگاں، منی قدر ءُ عزت ءَ کہ آ گوشے شپیں، من گوشے شپیں، آ گوشے روچیں، من گوشے روچیں۔ اگاں نہ کناں، اللہ آناں عمر و وقت بداں، عزت ایمان بداں، خوش آباد بکاں وتی جاگہ ءَ۔ اشکے منی غریبی گوما استیں۔ استاد، ما تئی لک لک منت ءَ گریں کہ تو مارا وتی قیمتی ایں، گران بہائیں وہد ءَ چہ وہد دات، گوں ما پہ گوں پچیں پیشانیگی ءَ گوں ما نشت ءُ کندگ ءَ و ہبر ءَ گوں ما وتی قصہ گوشتاں، وتی زند ءِ درد و غم ہم تالان کتاں۔ جی، جی۔ لہتے جاگہ مارا وشی بوت، ہاں۔ گیشتر مارا وشی بوت و مارا وہد دا۔ ہاں۔ لہتے جاگہ یقیناً ما دلا چہ تہا پرشتیں، ہاں۔ کہ تو ہمے وتی غم ءَ کہ تالان کو گوں ما، ہاں۔ ما خداوند ءِ گوں ما دعا کت کنیں، جی۔ دزبندی کت کنیں کہ پاکیں ہاوند شمئے پیمیں راجی سرمایاں بہ پاریزیت و چہ گیبا آہانی مدد و کمک ءَ بکن۔ جی سر۔ شرپنداں، اش ات استاد مراد بخش آپسری کہ ما گوں آئی ءَ نیادے کتگ ات، آئی ءِ گپ و تران شما گوش داشتاں۔ شما اگاں مئے یوٹیوب چینل انگت ءَ سبسکرائب نہ کتہ، ایشاں سبسکرائب بکنے و دگراں ہوں شنگ و تالان بکنے۔ و استاد مراد بخش آپسری ءِ اے ہالتران ءَ، اے گند و نند ءَ ہر جاگہ کہ شما سر کت کنے، وتی راج ءِ کرا، وتی قوم ءِ کرا ایشاں سر بکنے، تاکہ مئے راج اگاں درملک ءَ دگہ جاگہے ءَ نشتہ، آ اگاں سرپد نہ ایں کہ مراد بخش آپسری ءِ وڑیں کوہنیں گشندہ یے انگت ءَ است و حیات ایں، آ دست گرگ لوٹی، بایدیں آ دیما بکنزیں۔ سلامت بات ئے۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔